السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب جی وزٹ دسی رہے ہاں نیو ٹاؤن چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، نیو ٹاؤن چکسواری نے اندر جیڑا تھانہ چکسواری ہے، اس نی بلڈنگ کول ناظرین جیڑا پانی نا تالاب بنتا، بہت بڑا تالاب ہے۔ اتھے ناظرین سارا پانی جمع گڈر لائنا نا ہونا ہے۔ اتنی زیادہ بدبو ہے ناظرین کہ بندہ سوچی نہیں سکنا۔ جے نواں بندہ جانا ناظرین، اس نا ایک منٹ بعد یہ فیل اس کی ہونا کہ بندہ بے ہوش ہوئی جاسی۔ لیکن ناظرین، جیڑے بستی اتھے رہنے آں، تھانہ چکسواری نی بلڈنگ وچ جیڑے رہنے آں ملازم، 24، 24 گھنٹے کم کرنے ناظرین، بہت زیادہ بدبو ہے ناظرین۔ ظاہر ناظرین، اے بیماری پھیپھڑے وی لگی سکنی ہے۔ اور ناظرین، اتنے جرمز آں، جیڑا زیادہ دھپ چڑھنی ہے یا ہوا جھلنی ہے ناظرین، بہت زیادہ بدبو اچھنی ہے۔ ظاہر ناظرین، او انسان آں۔ تے میں اے چاہنا کہ اساں سبھاں منگلا ڈیم نی بہت بڑی قربانیاں دتیاں، کم تو کم مہینے وچ دو ترے واری اتھے کیمیکل بائی کے صاف کری اوڑاں۔ اس توں علاوہ ناظرین، اس نے ایک ورکر دتے جاں، جیڑے اتھے پکی ڈیوٹی دیاں، جس ٹائم ناظرین زیادہ بدبو ہے، اس ٹائم ناظرین کیمیکل باں، اس کی ختم کری اوڑاں بدبو۔ تے باقی ناظرین، سب تو بڑا مسئلہ اے سی، دوآ مسئلہ اے سی ناظرین، جیڑی چاردیواری سی اس نی گندے پانی تالاب نی، او ناظرین ساری ٹٹی گئی ہے۔ جتنے جانور ناظرین کھلے ہونے آں، او اتھوں پانی پینے آں۔ فیر ناظرین اساں انہاں جانوراں نا دودھ پینے آں اور بچیاں کی پیالنے آں، ہوٹلاں جا کے بیچنے آں۔ اے ناظرین بہت بڑی بیماری ہے۔ سو تکی سکنے ناظرین، پانی شکل کیا جی ہے، ایک گڈر لائن نا پانی کتنا صاف ہوسی۔ اے جانور بیٹھے ناظرین سامنے، سو تکی سکنے ہو، یہ دیہاڑی نہانے رہنے آں، یہ پانی پینے آں، انہاں نا اساں دودھ پینے آں۔ تے باقی میں جناب وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم مجید صاحب کی ریکویسٹ کرنا، اور منگلا ڈیم نی پوری انتظامیہ کی، نیو ٹاؤن چکسواری نی پوری انتظامیہ کی گزارش کرنا کہ اس تالاب کی کم تو کم صاف رکھیا کراں، عوامی علاقہ کی بدبو نہ اچھے۔ تے باقی سو ماڑی ویڈیو تکو، اگر تسی پسند اچھا لائک کرو، اگر نہ پسند اچھا ان لائک کری اوڑو۔ شکریہ، جزاک اللہ۔